Regards and greeting, one of the joyful major feasts of our Lord, the victorious entry to Jerusalem, and which after it immediately started the Holy Week, and we call it the Holy of Holies of our worship in our church. The prophecy said, today, this is the day which the Lord has made. Let us rejoice and be glad in it. And the wisdom of the feast in our church is to live the same facts and to revive it and to have lessons out of them. As of yesterday, 2,000 years ago, the Lord raised Lazarus from the dead after 4 days. And it was a great miracle. And the whole city was moved because it didn't happen since the beginning of the world. And that made the crowds and the multitudes very enthusiastic to crown Jesus as a king, the king of life, and the king of kings, the king of Israel. And as we will see now from the prophecies, behold, your king is coming. لما قام الرب يسوع العذر من الاموات في زي امبارح اليوم السابق على الدخول الى اورشليم يقول ارتجت المدينه ارتجت المدينه وسمعتم ان القراءات ان الرؤساء كانت اليهود قالوا هو ده العالم كله قد ذهب وراه فبدا كل حصاد اعمال المسيح بتعليمه ومعجزاته تظهر في حماس الجماهير في تتويجه ملك لولا سوء الحظ القيادات الفاسده في ذلك الوقت خوفا على مراكزها ابتدوا يوزعوا رشوه ويجيبوا شمزور ويلفقوا ويتهموا اتهامات باطله ويوصلوا الى الصلب والموت وقد كان ذلك معروفا في خطه الله منذ الازل من اجل خلاص العالم كان المسيح زي ما قال لهم كان ممكن 12 كشف من الملائكه يجوا يدافعوا عني ولا يبيدوهم اباده لكن انا جاي مش عشان اهلك الناس لكن علشان اخلص الناس. So I talk about some points in this occasion we have to know carefully. Number one, the fulfillment of the prophecies. At least 4 prophecies were fulfilled in this occasion. And as we were singing now, the prophecies have been fulfilled. اليوم كملت النبوات، تمت النبوات، فدي أول نقطة بنقولها في الألحان بتاعتنا والتسابيح بتاعتنا، لأنها نقطة مهمة جدا. أول نبوة ترجع ل 2000 سنة فاتت قبل المسيح من يعقوب لما يقول يهوذا أبو السبت يهوذا اللي منه جه المسيح شبل أسد ويقول إنه مشرع ويقول إنه ملك ويقول إنه وديع وإنه هيجي يركب على أتان وجحش من أتان الكلام ده من سفر التكوين أصحاح 49 2000 سنة من المسيح حاجة مذهلة جدا كأنه بيوصف اللي حصل في اليوم ده. The first prophecy was in Genesis 49 by Jacob, 2,000 years before the coming of Christ. He described exactly what happened in this occasion and said that he is a lion's whelp, Shebna Asad. And in the book of Revelation, the last book in the Bible, he says, behold, the lion of the tribe of Judah has prevailed. And he talked about the
donkey to the vine. The second prophecy was in Psalm 8, when Jesus quoted this prophecy and applied it when the Pharisees asked him to silence the children. And he said, "Didn't you read in the book of Psalms, 'Out of the mouth of babes I have ordained praise'?" من أفوال الأطفال والرضاعية حمدا وسبحا. عشان كده الأطفال النهاردة مفروض إننا نديهم اهتمام شوية زيادة، وبيفرحوا بالخوص والزعف والمظاهر الفرح دي كلها. والمسيح اهتم بالأطفال وباركهم واحتضنهم ووصانا عليهم، وحشير بكده في آخر الكلمة بتاعته. الثالث نبوة was the most important and clear one in the book of Zechariah, chapter 9, verse 9, when he said, "Rejoice greatly, greatly, O daughter of Zion. Behold, your king is coming, lowly and riding on a donkey," and called on a donkey. "Ibtahni wa farahni jiddan, ya ibn al-Sahyam, aw zamani buki, ya'tiki wadi'an rakiban ala atan wa gahshi ibn atan." النبوة الرابعة في مزمور 118 عدد 24 و25 لما قال: "هذا هو اليوم الذي صنعه الرب، نبتهج ونفرح به." وده اللحن اللي احنا دايما بنقوله من حد، وبالذات على النهارده ينطبق اكتر: "هذا اليوم صنعه، نبتهج ونفرح فيه"، اللي هو اللحن المحليل يا فايبين. وبعدين يقول: "يا رب خلص، Lord save now، Lord save now." نفرح ونبتهج ليه؟ لأنه جالنا المخلص إن الخليقة كلها منتظرة من بداية الخليقة. Hosanna, the same word which was used in this day, Hosanna, it's an Aramaic word which means Lord save now. Lord save now. هذه النبوة تكملت في هذه المناسبة. وبوضوح وأهمية النبوات إيه؟ مثلا بيقابلك واحد يقول لك: "ده الإنجيل بتاعك اتغير، ده الإنجيل المحرف زي ما بيدعي بعض الجهلاء من إخواننا المسلمين." تقول له: "اتحرف إزاي؟ اتغير إزاي؟ لما النبوات اللي فيه تمت فعلا، وتمت بحذافيرها وبكل دقة." فدي نقطة مهمة جدا. في نفس الوقت النبوات بتثبت ألوهية الألوهية، قدسية الكتاب وعصمة الكتاب المقدس، وبتثبت ألوهية المسيح أيضا، إن ربنا شايف المستقبل وبيعلمه مقدم من قبل ما يحصل. لما جه يوبخ عبدة الأوثان قال لهم: "ما تطلبوا من الآلهة بتوعكم يقولوا لنا إيه اللي هيحصل في المستقبل، عشان نعرف إنكم آلهة حقيقيين بتعرفوا الغيب وبتعرفوا المستقبل." كان بيتحداهم في سفر إشعياء صح 41، يقول لهم: "لو كنتوا آلهة صحيح، الآلهة اللي انتوا ماشيين وراها، اللي انتوا عاملينها بإيديكم، الخشب والأصنام والتماثيل دي، طب قولوا لها، قولوا لها تقول لكم إيه اللي هيحصل في المستقبل في آخر الأيام، عشان نعرف إنها آلهة." فيبقى إذا اللي بيعرف الغيب ويعرف المستقبل ده ما فيش غير واحد، وهو الله. He defied those who worship the idols and said, "Ask your idols to tell you the future if they were really gods." So this is one of the features of God, who knows everything. He has no past, present and future, but everything is present before his eyes. He knows the future as he knows the present and the past. فأول نقطة هي نقطة النبوات اللي كملت النهارده. تاني نقطة إن المسيح هو الله. تقول لي دي نثبتها إزاي دي من الموضوع ده؟ لأن كلمة هوزانا اللي استعملت يعني خلصنا. والمسيح هو المخلص الوحيد. الملائكة قالوا ويلد لكم اليوم مخلص هو المسيح الرب. وقال يدعى اسمه يسوع أن يخلص شعبه من خطاياه.
وترجع الرسول ليس بأحد غيره خلاص، لم يعط اسم آخر تحت السماء به ينبغي أن نخلص إلا اسم يسوع المسيح. المسيح هو المخلص، الله هو المخلص. إنسان ما يقدرش يخلص نفسه، إنسان ما يقدرش يخلص غيره. المديون المفلس ما يقدرش يوفي عن مديون مفلس زيه، الغرقان ما يقدرش يخلص غرقان زيه، لكن المسيح الله هو الوحيد المخلص، مخلص العالم. واللي قالت عنه العذراء تبتهج روحي بالله مخلصي، مخلصي، مخلص العالم هو مخلصي ومخلصك ومخلصك. فهل تمتعنا بهذا الخلاص؟ وهل بنفرح بهذا الخلاص؟ هو ذا مخلصك آتي راكبا على آتان وكحشين آتان. The second point is the divinity of Christ. Jesus Christ is God. And the hymn which was repeatedly said in this day, Hosanna, it's an Aramaic word, means Lord save now, Lord save now. So Jesus is the only Savior. And he was called Jesus because he saves his people from their sins. And Saint Mary said, my spirit rejoiced in God, my Savior. Take Jesus as your personal Savior. Because you will not benefit if you knew that Jesus is the Savior of the whole world and you missed this salvation and you did not get saved. So you can say to him now, while we are praying, we are praising God, Lord, save me. Please, save me now. And I love this word now. Don't postpone your salvation, your repentance, 1 minute. But lift up your heart while you are listening now and say, Hosanna, Lord, save me now. The third point here, that Jesus is king and entered in Jerusalem, which is called the city of the great king, Madinat al-Malik al-Azim. And the day he was born, the Magi came and said, where is he who was born king of the Jews? King of the Jews. And on the cross, it was written by 3 languages, Greek, Hebrew, and Aramaic, Jesus Christ of Nazareth, the king of the Jews. And the prophecies from the early dawn of history, behold, your king is coming. He is the king of peace, as we sing in the hymn of Oboro. King of peace, grant us your peace. Ya Malik al-Salam, a'tina salama. O Malik al-Salam, he is the king of glory, Malik al-Makt. Is the king of righteousness, Malik al-Birr. Is the king of kings and lord of lords, Malik al-Muluk wa Rabb al-Arbab. Behold your king. So tell him, Lord, please reign over my heart, reign over my life, over my family, over my friends, over the whole world. Thy kingdom come. عشان كده بنقول له ليأتي ملكوتك وانشر ملكوتك يا رب. The fourth point here, that we can see the courage of Christ. He was very meek and humble, but he was bold and courageous. He knew that the Pharisees were planning and plotting to kill him. He didn't enter Jerusalem at night or secretly or from a back door, but he entered Jerusalem openly, the daylight. And he entered Jerusalem in a procession, a big procession. And not only that, but he also entered into the temple of the Lord and cleansed the temple and rebuked those who bought and sold and overturned the tables of the money exchangers. هنا بنشوف وداعة المسيح ما بتتعارضش مع شجاعة. وديع متواضع لكن كان شجاع وجريء في الحق، جريء في الحق. دخل اورشليم ظاهر وهو عارف ان هم بيتامروا على قتله، ما استخباش، ما هربش، ما دخلش بالليل ولا من حاره في حته مختفيه.
ودخل الهيكل وطهر الهيكل وربخهم وقال لهم بيتي بيت الصلاة يقول هاو انتم هاتوا مغارة لصوص. علمنا أننا لا نخاف من الذين يقتلون الجسد. وعشان كده كنيستنا عاشت، أبائنا كانوا شجعان أبطال يسموها كنيسة الشهداء وتحدوا الموت والتعذيب، ولغاية دلوقتي كل يوم بتسمعوا في الجرايد وتشوفوا في التي في عن العمايل اللي بيعملوها الإجرامية والإرهاب والاضطهاد اللي بتتعارض مع كل معقول ومحقول إنسان في القرن 21. يضربوا فرح ويموتوا الأولاد والبنات، يضربوا ميري سامح جورج الأخرانية دي اللي طبقوا العربية عليها وضربوها بالرصاص وقطعوها بالسكاكين. ايه اللي بيحصل ده؟ وطبعا البوليس والجيش والقضاء والكل في غيبوبة مش دريانين، لكن احتملوا. قالوا للبنت دي بلاش تخرج يوم الجمعة، دول بيطلعوا من الجامع زي الوحوش الذئاب الخاطفة. حتى صليب، شيل الصليب. لا مش هشيل الصليب. طب بلاش يوم الجمعة، لا في دواء هاخده واحدة مريضة. ادي المسيحية المظبوط. وما خافتش. دلوقتي هي عروسة بقت شهيدة وانضمت للشهداء في السماء وسحبت الشهود. المسيح بيعلمنا. قال واحد راح ياخد وظيفة، فكان صاحب العمل مسيحي. وبيقول له اسمك ايه؟ قال له فلان. اصل انا ولا مؤاخذة مسيح. قال له ولا مؤاخذة؟ طب يلا مش اطلع بره، انا مش هشغلك. انا كنت ناوي اشغلك لكن عشان انت جمال المسيحي لمؤاخذة، انت تفتخر بانك مسيحي. فهنا بنتعلم من المسيح الشجاع، لا تخافوا من الذين يقتلون الجسد. نشهد له كمان بشجاعة في كل وسط نتواجد فيه ونفتخر بكده. المسيح أيضا كان منصور. يقول ملكك يدخل إليك منصور، فيكتوريوس. He won victory over sin. He won victory over death. He won victory over Satan. He won victory over hell. And he was never defeated. So when you take the Lord Jesus as your own Savior and Lord, he will make you a courageous and victorious person. علشان كده في سفر الرؤيا كررها 7 مرات في 7 رسائل. من يغلب فسأعطي أن يأكل من شجرة الحياة. من يغلب لن يؤذيه الموت الثاني. من يغلب سيجلس معي في عرشي كما غلبت أنا وجلست مع أبي في عرشي. فمش عايز أولاده يبقوا ضعفاء وجبنة ومنهزمين أمام الشياطين وأمام الخطايا وأمام العادات الشريرة. دلوقتي بقينا نسمع عن الشيشة اللي بقت تدخل في بيوت المسيحيين، وما أعرف الشباب اللي بياخدوا مخدرات فيها والحاجات دي. فين دول من حياة المسيح ومن المسيحيين الحقيقيين؟ عايزين نكسر ونحطم العادات الوحشة اللي موجودة فينا، ونتعلم ناخد من المسيح قوة الانتصار. بيقول يقودنا في موكب نصرته في وسط هذه الجماعة يعظم انتصارنا. مش عارفين ننتصر على عادة الكلام الوحش على بعض والطعن بعض من وراء بعض من وراء ظهر بعض. كويسين قوي كأفراد لكن مع بعض نشتغل كتيم ورك. لا، لازم نختلف ولازم الأنانية ولازم نشوه الآخرين. الحاجات دي مش بتاعتنا، خدناها من العالم وخدناها من غير المسيحيين المؤمنين. عايزين نتغلب على الدخان ونتغلب على الخمر ونتغلب على كل العادات الردية اللي مكتفانا واللي هتضيعنا. عايزين لما نتغلب عليها نقدر نساعد الآخرين ونعرفهم الطريق، إن المسيح هو اللي هيعطيكم النصرة والغلبة والقوة إنكم تعيشوا أكثر من منتصرين. Let's break the bonds of sin and bad habits. The gossip, tobacco, liquors, everything that binds you to sin. المسيح أيضا يا أحبائي كان رغم أنه خارج
دلوقتي انت محتاج للحمار الصغير الضعيف الغلبان ده. يقول سفر يوناني مايلنا ان الرب احتاج للبحر واحتاج للعاصفه واحتاج للحوت واحتاج لليقطينه واحتاج للدوده، دوده بتتحرك على اليقطينه عشان يدي دروس للعالم كله ان الخليقه كلها بتخدمه وبتطيعه الا الانسان العنيد، الانسان الغير الامين اللي ممكن انه يهرب منه وممكن يعاديه ويتنه برضه ويحاسبه بصبر وبحب لغايه يرجعه زي ما عمل مع يونان. كان سيدنا البابا شنودة ربنا ينيح نفسه دايما يقول مين يتصور ان تحرك دوده في على شجره ده بتتمم جزء من الخطه الالهيه بتاعت ربنا اللي خلصني نوع. ربنا ده عجيب. He needs every one of us. He needs every one of us to serve him. Every one of us has a role in his church. The church is the place of active persons who invest their talents for the glory of God and for their own salvation and the welfare of all the people. أيضا العالم النبات شارك النخل، صوف النخل شاركوا في هذا اليوم في الاحتفال بخالق الطبيعة وخالق الكون. فصوف النخل اللي في معانا ده اللي انتوا شايفينه واللي زينا بالكنيسة ده كان له مسج رقم بيشير أولا للانتصار والفرح وبيشير لأنه دايما أخضر باستمرار والنخلة تلاقوها دايما مستقيمة وعالية فوق مستوى الأشجار كلها. والنخلة قلبها أبيض، كان زمان لما يمشوا في الشوارع مصر يبيعوا الخوص في حد الزعف يقولوا قلبك أبيض يا مسيحي، عارفين إن المسيحيين دول قلبهم طاهر ونقي ومش بتوع حقد ولا كراهية ولا انتقام ولا خصام ولا الكلام ده. لازم نصلح نفسنا ونستفيد ونتعلم من المناسبة ومن كل أجزاء الخليقة اللي شاركت في تمجيد المسيح في هذا اليوم. كمان النخلة تعلمنا مقابلة الإساءة بالإحسان. الأولاد يضربوها بالطوب تنزل لهم بلح، بتقابل الإساءة بالإحسان. So we learn from this palm someday branches that it is evergreen. And that's why the Bible says in Psalm 92 that the righteous is like a palm tree flourishes. الصديق يزهو كالنخلة. The palm tree is very high. Over all other trees, we have to live in high. And to glorify God in the highest, glory be to you in the highest. And the palm tree is always white from inside, which stands for purity. The palm tree also do not repay evil for evil, but repay evil for good. When the children throw stones to it, it gives them back dates and fruits, full of fruits. Also, we come to the garments. They put the garments in the way of the king. This was the red carpet of that day, the red carpet. And we can also learn from that to give our garments to Christ. He said, I was naked and you clothed me. كنت عريانا فكسوتموني. من له ثوبان فليعطي من ليس له. بصوا كده في دواليب السيدات تلاقوا 50 فستان وبنتباهى ويفتخروا بتلبس حاجات غاليه وحاجات فخمه وحاجات موضه وحاجات. طب مش احسن منها اننا نكسي اخواتنا العريانين واللي محتاجين واللي مسيحيين
الأبلاش السطحية والتفاهات بتاعة العالم دي والمضاد دي نجري وراها. كنت عريانا فكسوتموني من له ثوبان يعطي من ليس له. أجي لنقطة أخيرة وهي الأطفال. الأطفال في هذا اليوم، الأطفال كانوا فرحانين جدا رغم أنهم لا يدركوا كل معاني اللي قلناها دي، لكن كانوا فرحانين. ولما قالوا سكتهم دول عاملين دوشة، النوم ده هم دول اللي بيعلموكم لو سكت هؤلاء فالحجارة تصرخ تنطق، انتوا ما بتفهموش، انتوا في غيبوبة. فزي ما بيقول المثل، لما كنتوش تعرفوا تعلموا أولادكم حاجات كويسة اتعلموا انتم منهم، اتعلموا انتم منهم حاجات كويسة، اتعلموا البراءة، الطهارة، التسامح، عدم الحقد، عدم الخصام. تضرب ابنك تزعله وتعاقبه بعد 5 دقايق ياخدك بالغضن ويضحك ولا كأن حصل حاجة، تعلموا منه. ابن الملك يلعب مع ابن البواب وفرحانين ولا من سنه بتاع، لكن ما يهم التفرقة الطبقية والحاجات دي ما يفهمهاش، ما لهاش قيمة عنده. إن لم ترجعوا تصيروا مثل الأولاد مش هتدخلوا السماء. قالوا مسك ولد محتضن. We should not underestimate our children, but we have to teach them well, or either, or else to learn from them good things: humility, meekness, friendship. عايزين نعلم أولادنا لأنهم بنسمع شكاوى في كل حتة. اللي أولاد دول ما تربوش، بيرموا الورق في الأرض، بيرموا الورق في التواليت. الولاد دول بيعملوا بيتخانقوا ازاي، بيعملوا دوشه في الكنيسه. الولاد دول طلعوهم بره من قدام، مش فاكر طلعوهم بره وضربوهم عشان بيعملوا كده، ما شافوش قدوه حلوه في البيت. ابائهم وامهاتهم ما عندهمش كده. ممكن نسيب العيل صغير بيبي يصرخ في الكنيسه ويشوشر على الخدمه ويعكنن على الناس كلها، ويجي حد من الشمامسة أو المنظمين يقول لها يا ستي اعملي معروف خدي ابنك للكراين جروب أو بتاع، تغضب وتزعل وتقول مانيش جاي الكنيسة دي تاني. مش بتحصل الحاجات السلبية دي، بنسمعها شكاوى في كل الكنايس، كل الكنايس بتاعتنا دي. بعض العادات الغلط الموروثة عندنا عايزين نصلحها، عايزين نهتم بيها. طب نهتم بيه؟ نهتم بالجيل ده، نهتم بالأطفال اللي معانا علشان مصلحتهم وعلشان مستقبلهم وعلشان نطلع جيل كويس. لما بيقولوا في مصر يجي وزير تربية وتعليم هيغير برامج، هيعمل مش عارف ايه، يقول له حيلك بس يعني قعدتوا 40 سنة تدوهم سن، 40 سنة تغرسوا فيهم حقد وكراهية، وبعدين لما تغيروا الوزير تجيبوا ده بدل ده، خلاص اتحلت المشكلة. ابتدوا صلحوا المناهج بتاعتكم، ابتدوا المعلمين والمدرسين نفسهم يتربوا ويعرفوا، بدل ما يقول يطيبوا الولد ده لأنه ابتدى أو لأن اسمه كده يسلطوه في الامتحان. عايزين نتعلم دروس في الأخلاق وفي التربية وفي الحاجات دي، نهتم بالأطفال. هؤلاء الملائكة الصغار قال ما تعصيهمش، لأن ملائكتهم في كل حين ينظرون وجه أبي الذي في السماوات. اقترحت أكثر من مرة أن مدرسين مدارس البحر قبل ما يبتدوا الدرس يدوا 5 دقائق تعليم الأولاد النظام والهدوء والنظافة واحترام الكنيسة، وبعدين البيت مفروض يتابع. تعلمتوا إيه النهاردة في مدارس البحر؟ خدتوا ايه النهارده في مدارس الاحد؟ مش خلاص رمينا العيال كده راحوا حضروا الفصل ولعبوا في الحوش، الاب والام في غيبوبه مش دغالين. عايزين نهتم بالجيل الجديد، عايزين نهتم بالملائكه الصغيرين. نفتكر الكلمه المشهوره اللي قالها احد بابوات روما: اعطوني اطفال العالم وانا اخرج لكم عالما كاثوليكيا ملتزما. خلينا نعلم أولادنا طريق ربنا، نصلي معاهم، نشوفونا بنصلي قبل الأكل، نشكر ربنا، يتعلموا بالقدس.
احكي لهم حدوتة قبل النوم ونقرأ لهم الإنجيل ونجيب لهم الإنجيل المصور يخليهم يحبوا المسيح ويحبوا الكنيسة، ده هيحفظهم. لكن كل يوم يجي لنا أب والأم يعيطوا، الحق ابننا بعد ما اتخرج من الجامعة اتلمى على بنت باكستانية ولا دي حبت ولد وسني ما اعرفش ربنا، بوزي هتتجوز واحد بوزي وده هيتجوز واحدة باكستانية مسلمة متعصبة. ايه ده اللي بيحصل؟ ليه؟ بعدين نرجع نعيط، طب ما انتوا كنتوا فين؟ طول مدة الأولاد دول ما كانوا عجينة لينا في ايديكوا، علمتوهم ايه؟ علمتوهم ايه؟ يا ريت نهتم بالمقضية، إن كنا صحيح عايزين نمجد المسيح في حياتنا ونفرح بيه كملك في حياتنا لازم نطيعه ونحفظ وصاياه، وزي ما قال يحبني يحفظ وصاياه. ده Sunday school teacher. Before giving the lessons, to give few minutes as introduction to teach the children order, peace, quietness, how to respect the church, how to respect each other, not to scream, not to shout, not to yell, not to run around here and there, but to teach them, let us prepare a new generation glorifying God. كل سنة وانتم طيبين ويعيد عليكم الأيام بالخير والبركة.